Me on my monsters, think you tap, I know they'll drive you bonkers. Need them once in a forever heart. सरगोदा की यूनिवर्सिटी है। तुझे आगे बैठे बैठे सरगोदा पहुंच गया। ये करेंगे यो ये वाला I'm trying. وظننت أنا أني بذلك حبت غنى فوجدت أني خاسر فتلك مظاهر لا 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 نحتاج لمالا كي نزداد جمالا جوهرنا هنا في القلب لا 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 نرضي الناس بمالا نرضى لنا حالا ذاك جمالنا يسمو وظننت أنا أني بذلك
وظننت أنا أني بذلك حفت غنى، فوجدت أني خاسر.